بلاعمي حدا واقوة عاديه الله سعانود إيا إلا إيا مانتا ديار قريبة باندن كلها كون شير بانسيري عادي دين لحظ إلا مانتا يا مالنتا ديار قريبة باندن كلها إلا مركي الدبداء اللي ينكا قمت دهرادي إيقوة عاديه وشي سعيدا كسومال لان لا سعانود شوي حبرش عليك ديار قريبة باندن كلها لكن برتي كما إذا انقادين وأي غفك واحد صوص عدا أنقراني واحد شوغانا مقرتو إن وركان دين سيدا محبيه وركان دين سيدا وحوية يا حبار شعروي وحبايدين عنانان ما يوحي تيغي تيغ سماد مالي حبار شعروي أغلبين وحو النقضي بغر اسمان ومحمود بورمدو إلا ما أنت يا مارنتي دقال كاسي بلا ميوكسو هرشيد aniga qudhayduna gaaligii oday muuse juuday oo muuse yar waday meel dhan ka gadi qaniga idin shaqo waxa la kuul maalintii uu dhintay abwaan jaamac kadi ayaa warday meeshan sifayn ba ka socota waa nooc kale oo taayde wax kale idin ka tagaysa tan ayaa lagu qaban shib baan dhalo laba bilood markaan aamusnaa ba waxa dhacday TN tishan iyo laatankii August ba dhacday maalintaas aan warday gaarigani oday waydiin sidee wari miyasi taagin di marka warkan idin sidaa kan maaha wuxuu inta idina soo dhawaada aan warkan sidaa waxa weeye horta beesha dulbahanta maanta way shirtay intaan daarood iyo hartigood iyo waxyaabahan u gelin hab meeshi dulbahanti maanta madaxdoodi waxba isweydiisa internetki baa iga xumaaday ma joogtaan internetki baa iga xumaaday أن بشر البحنتي ما أنت وحبي سويديس بحليري وردقال كان يميد استاقي يماها أين دقال قو أنسان واسيدة يقولي وحيلي إن دقال هرما ينو قو أنسان أين دقال حتى قو أنسان وهي ما حي نسمعنا دي أين دقال قو أنسان أو ترابا أين شن مقالو أما أفر مقالو كعان تاكو غبان وريغا شير غريا انترنت كان حمادو دد كبا وايا هي ان ما توغتان هورتا اني ايما موقدو انترنت كاي وابي ان اوا ماشي وحلين كويلي عيدن هو اللي يراهدا جوغا وها لغا يابا ايدن كو رير با او تقانين لكن كون جير با نادين شغو واحد كولي ماشا وا لغو دنيا حقنا وي اولي حقنا وي اولي waayo qofka aqaligiisa lama caayo qofna ma oran kartid walaalada uma yeelan kartid iyo cidda muslimna ku caawinaysa waxaan idiin sheegayaa ilaa iyo garoowi ilaa gaalkacyo ilaa boosaaso caawa qabaal iyo rag iyo hub midna kuma hadhin waxay yidhaahdeen reer garoowe waxa lagu yiri war miyaydaan maqal nimankii ma garanaysan garoowe ciise maxamuud iyo wixii haystay wali heshiisii waxay yidhaahdeen miyaydaan arag dad hargeysa ka jaasayo oo leh garoowe iyo gowra naagale miyaydaan arag iyo dad leh soomaaliland horta waxaa jabisay afxumo baa la yiri olaadna waxba kaagama tarto nabadna way kaa kaxaysaa aniga oo beesha dhexaabaa qajilo waxa ummadaasi ku hadlayso waayo waxaan arkay ummadani inay ummad jabaysa tahay ummadani ummad jabaysa inay tahay ayaan arkay waa ummadaas sunnisa miyaanay hogaamiye lahayn yaanay saaxiibul aqli lahayn maxaa ka khaldan odaygii meesha u fadhiyey waa ninkii maantii dhawad lahaaboon inuu wasiir baan idin ka dhigo waxaan idiin sheegayaa habar jecrooy internetkii baa iwaabiyo khalkhal baa igalo xitaa inaad joogtaan iyo inaad maqantiin warumahaye dadoo wixii ciidan la hayey ciidan wixii la hayey caawa guumays baa la soo furo iyo buu hoodlaa la soo furo saddex magaalana meeligaga qora nooca aad tihiin haddaa sii ahaataan horta ilaahay lafihiina isku burburayaa kale badbaadiya baan leh laakiin waxaan idiin sheegayaa dagaalkaasi hadduu bilaabmo nooca aniga ahayna ahaataan oo hubka ciidanka dowladdu wadato ee maamulka odaygani haysto maanta horta rag baa diiday inay gurmadaan
هدي أسيدا سي أحادو هدي أسيدا سي أحادو أيامها صوصة وحبرت على النوع عن إسكا أحادو برعان الشاهي إسكا قعبتو محال ليولي محال ليولي ونوع عن أحادو هالك خير كودان ويسكول ديغنين جامعات ديغنين وحبر ديغنين قريقا قاتل أي نوع عن سي أحادان ميلي قرأ بريغة سومالي لان أردن وحوق عانتي أقل يا بيشا إيادا أما دارو دو ويرد أما هرتو ويرد أما مغاكلا ويرد أما هوان ويرد قانتو دو قليا وايو وا أمد ديارسن وا أمد نوع عايتا هاي تلادي او ديارسن غوبكي او ديارسن رقي او ديارسن قاديدكي او ديارسن هل فكرة دي ميلك صوضة بحيسو هل كان نتويدان با دحصادة او دي با فكرة دي سيدا صوتا او دي يالك لو لالوش غاتا دحصادة او دي يالك دكا دحصادة وحبا دحصادة أمد ميلو صوتا ما لبي مليون وقنع سدي لي ينو لبي مليون دولار انتا كاما حتى انتا غض كتقن كتا غوبك سارة بي قرن وي وحن دين شيغي كلهم بان دين شيغي يا مانتا رير خاتمو تاتي كودا قال إيه مد حب إيه مد عيدا إيه مد هقامي إيه والله مدنا كما قادان إساء قدر هدي مانتا ليسو قيو كما قادان سبب طواء وحا دان دامي دان دامي دان دامي وده يقام ميشا فرديا إليش أمتكو حريسين بيد مودة إليش إني كو حريسين أياد مودة وحن الكي ينابع انتي قرخ لقوس يا حري عالان كي يجي صدح دام مدب لهاسي تولي هي مسكا ما عمتا حد دواء إسلام وريارة ومالين دويتو ومتلي إيدن كم اللي تريجاها ولي يقولي ولي بقى ده جهر جيسن نو فديا لعبت سيولي قولي هوس تك الصاحب ده دني مسك ما عم تا هذا هو ده ما مريء ووي نو ده حفا وحولي ستدي هرت أمة ده هالكاس يسقطة أيه نو نهاي يكو بيعب وحنا ردين شريعة وحنا تي في يد عائلة من وعر كيسين حد ذا بريها بلشدة بنتي قبل جادري نوع كستا أيه نسي وضنا هو إني نجمع يا رئيس تيجي بقى قبل جادري دوا وضا حد بوا حنا دين شير هي إلى هو دين كلا بتبادي بالله لكن غضب كان دين شير يا وحوي لما إن مقالوا ين كبار كا أولي ببيش استغلية يا الشيرة طا كأنت هو أنتي دليا حد ذا نوع عطاي سي أهاتو يقول والله قاعد هو انتي كريا يقول قرم مركا عاوم يلا هيستا يقول قرم مركا هدي إلى هاي وحان بقولك ما بقولك شيء يا إني لا هي شيء سيدين صادره دتك أقوب بدن اللي بدين ندين عبوا وين كده منايا هبل يا لا أشعر إذا ميدم بالله بدن دين عبوا كده من طونا هدان لا هي شيء سيدين صادرين لكن تاتي كذا دجال كوه حكوا عن سرين دونا هو انت كوغان هو انت صلبا كوغان سرين دونتا هو انت لا سعانود ايا كوغان سرين دونتا الى هيبه و يعني و خبه موغي لكن قابك او كلا سعاني سان بان اركا هو انت نا قابكيده وان ايغ حق كلا نا قابكيده وان ايغ خبرت يد و خوغاميه شيغت مالها حال نيم باي لهيد وهاي لهيد نكا بور ميدو لا يراادو او دغال غليو نكون كرا او هوغاميه نكون كرا و هلكو دونا كو هغي كرا إن كان موسى جودان ويس قبصدين ودي دي وحا أورو حبرت علانا إنتا نبت بوشيغي مال إنتي دويتو بغداركين إيلان كا خاتما كبحين اقود دمبيسي اقالك دول فرديين كدركين اقو والله بغاركو كوبو كا حرقا كساري اي قرادة دا وضا حدلين اي فردية وضا حدلين حبرت علو مقالة دي مركي سب يحدق عن تحدنا وقبطي اللوغة تغي لغا دركي علشان هلكي دويد اللو سفرية اللوغة تغي حبرت علو يدا ساكا ويرك لحي ويرك يدا ساكا لحي وانواني يو وضا هذا اليو قبني من واسعتي
الملهي ما هو حوير ترى دي وير كاسان هو كقلد بابان دليل مره دي ورده هو قلد قشي إن قلد ده من قلد قشي يعني ييلت له هو ويرينه تقف بين وركي ما أنت وير كده عي وحلا هاي هورشة وحي هرب لكن هو أنت رهيت إن إحنا دي شقية هل كامركي مريسي بقر كي يجريد دي بوه كبحين وان وانت النبضين ما دابا هورشة روير ارتاي بقر كنا بحلقول ده مره ده غير كاجي بعيلين كريم وانو عيهين محانو قبان كرنا محانو بقر وقبان كرنا أنا دي شقية سد سعيد بالها دقال بان كنا بقر ورته مچوكتان بل صغرة ورته مچوكتان ورته مچوكتان سد سعيد بالها دقال بان كنا بقر وانو فيري ووين اي حبر شعلا وانو بعيدا خير كي سوي حي تقني كهيستين الف وين بلتو وين ينيا قرد قوبه دقال كنا كما يسو حاضرين اسكارسية بعيدو إلف وين يجردك بيلت بيه بإذا إلف وين تجوا حنوش يا دوري لا واتن كتير نكدا هايستا بحالة سعد يونس بحولينا يا هلا يا صورنا قاتيا هذا يجو قرطاني نيدين كود دجال لكن كتير يجو نحقة نديك كود فتان بل واحد لينا يا هلا يعني هذا الدجال كان صوغ على أو جواب الدجال كيس كسر حاضري وهل كان يسويتها سلطان سعيد تقال بكرة واغي بقر كنا نبض بكرة واغ تي بقر كالذي انت صوب بلادنا بقر كواديتنا لكن آيه هيدو درب دوشو يدين كسارين يلا صوب إلا يمان انتي قوة عدنا وحنا ذكرا هاور هورش علي ديار قروبة لكن ميدان قرنين وحنا ذين كلاح الله ينو ميدان قرنين انو ميريا ينصو مرنا وحكيرو اردن بانك دونيسي waye ummadana ragti fog lahayn ba tihi hoggaamiyiina ka dhintay baad moodeen qorta laga guray iyagoo hadana nool waxaan idin sheegayaa beedo waxa la yeeyay goobta dagaalka iska soo xadiray oo goobaha hawshu ku dhawday taa la idin helo la idin ma hayo taddaba di aashu dibis waxaan leeyahay waxa la wax ga jirteen wadabki musaab ku raagay jireen beedo lama hayo riyooni soo saxa lama hayo hargeysiye buray toban yiin baali riyoon iski goob tabalaha intoodi ugu badnayd iyo tijaartoodi iyo hubkoodi waxoodi lama hayo ilaahay runta sheegay buu meesha Umar Jibriil in baalayaala iyo in Cali Barra iyo in Cali Faaraha dad noocaas ah joogo quraan qura sheerka Umar Jibriil la yiraahdo hoggaamiye u ah waxa uu dhalkeen joogay waxaan idin sheegayaa intaan idin la hadlayo haddana idin malihi idinku weerar dadka degiskiina laakiin sawmaha hadii weerar ku saarayay in goobta laga helo sawmaha macluumaa inaan isku keen dirayo laakiin sawmaha in goobta laga helo adeer meesha aan fiiriyoon xoogiisa iman dowlad Saciid leeyo burco iyo hargeysa iyo berbere hoganayay leeyay maxaa la yiri